بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 19-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ ئۇلۇغ مۇبارەك ئايمۇ مانا ھەش-پەش دېگۈچە ئۈچتىن ئىككى قىسمى تۈگەپ كېتىش ئالدىدا تۇرىدۇ. بۇ ئاي باشلانغاندىن بۇيان ھەر كۈنى مۇشۇ سائەتلەردە ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتىمىز ھەر خىل تېمىلار بىلەن. رەببىم ئىنشائاللا بارلىق قىلغان ئەمەللىرىمىزنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلسۇن. شۇنداقلا بۇ ئۆتۈلگەن دەرسلەردىن تېگىشلىك نېسىۋىمىزنى ئېلىپ، ھاياتىمىزدا بىر ئۆزگىرىش ھاسىل قىلالىغان بولساق، بۇ ئەڭ چوڭ بەختىمىز بولدى دەپ قارايمىز. رەببىم بۇنىڭغا مۇيەسسەر قىلسۇن. بۈگۈنكى تېمىمىز، تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، ئاخىر زاماندا مۇسۇلمان بولۇش. ھەقىقەتەن شۇنداق بىر زاماندا ياشاۋاتىمىزكى، ھەر تەرەپتىن، مەيلى كوچىغا چىقايلى، ئەتراپىمىزدىكى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرى بولسۇن، پۈتۈن مەلۇماتلار، دۇنيا خىلمۇ خىل نەرسىلەرنى ئاڭلايمىز، كۆرىمىز. شۇنچىلىك جىق بىر مەلۇماتنىڭ ئىچىدە ياشاپ، ھەر خىل پىكىرلەرنى ئاڭلايمىز، تەسىرگە ئۇچرايمىز. بېشىمىز، ئۆزىمىز ھاياتىمىزدا ئۇچراۋاتقان ھەر خىل كېلىشمەسلىكلەر بولسۇن ياكى ئالدىمىزغا ئۇچرىغان پۈتۈن نەرسىلەردە خىلمۇ خىل پىتنىگە ئۇچراپ كېتىشىمىز، شۇنىڭ تەسىرىگە ئۇچراپ ئۆزىمىزنىڭ دىنىدا ھەتتاكى تەۋرىنىپ قالىدىغان ياكى دىنىمىزنى خاتا چۈشىنىدىغان ئەھۋاللار نۇرغۇنلىغان سادىر بولۇۋاتقانلىقىنى، ئەلۋەتتە، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئەھۋالىمىزدىنلا، شۇ يەردە قىلىنغان سۆز، ھەرىكەتلىرىمىزدىنلا بىلىۋالغىلى بولىدۇ. بۇ دەۋردە مۇشۇنداق ھەر خىل ئىسلام دىنىغا يات بولغان پىكىرلەر ناھايىتى كۆپىيىپ كەتكەن بىر دەۋردە مۇسۇلمان بولۇپ ياشاشنىڭكى قانچىلىك تەس ئىكەنلىكى، شۇ دەۋردە ئۆزىنىڭ دىنىدا چىڭ تۇرالىغانلارنىڭكى دەرىجىسىنىڭ قانداق بولىدىغانلىقىنى رەسۇلىمىز تا شۇ دەۋرنىڭ ئۆزىدە، شۇ پەيغەمبەر بولۇپ ياشىغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنداق ئىنسانلارنىڭ ئۈممىتىنىڭ ئۈستىگە مۇشۇنداق بىر دەۋرلەرنىڭ كېلىدىغانلىقىنى رەسۇلىمىز ئاللىبۇرۇن دەپ بولغان. ئەلۋەتتە، بىز شۇنى چۈشەنگەن ھالەتتە نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەكلىكىنى بىلگەن ھالەتتە ياشىساق، شۇ رەسۇلىمىز سىزىپ بەرگەن يول، ئۇ بەرگەن رېتسېپ بويىچە ماڭساق، يەنە شۇ ئازماي ھەرقانچە كۆپ خىلمۇ خىل زىت پىكىرلەر ئەتراپىمىزدا چۆگىلەپ يۈرسىمۇ، ئوتتۇرىغا قويۇلسىمۇ، بىزنى ئازدۇرۇش ئۈچۈن تىلغا ئېلىنسىمۇ، تەسىرگە ئۇچرىماي، يەنە مۇستەھكەم ھالەتتە توغرا يولدا ماڭالايدىغانلىقىمىزنىڭكى بىر ئاساسى بۇ دىنىمىز. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز مۇشۇ مەزمۇنلارنى بىر چۈشىنىش ئۈچۈن ئولتۇرۇپتۇق ھۇزۇرۇڭلاردا. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ مۆھتەرەم ئۇستازلىرىدىن ھۆرمەتلىك ئاتائۇللا خەلپىت ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدىدا. سىلەرگىمۇ ئاللا كۆپتىن كۆپ رەھمەت قىلسۇن. ئاللا رازى ئەجىر بەرسۇن ئاللا. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. پروگراممىغا كىرىپ كەتسەك، ئالدى بىلەن، ھۆرمەتلىك ئۇستاز، مەن شۇ رەسۇلىمىزنىڭ بىر ھەدىسى بار. مۇسلىمدا، سەھىھ مۇسلىمدا تىلغا ئېلىنغان ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان ھەدىس. بدأ الدين غريبا وسيعود كما بدأ فطوبى للغرباء. دىن غېرىب باشلاندى، يەنە شۇنداق غېرىب بولىدۇ. غېرىبلەرگە مۇبارەك بولسۇن دېگەن قىسقا شەكىلدە تەرجىمە قىلساق، بۇ ھەدىسنى قانداق چۈشىنىمىز؟ ئاللاغا ھەمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالات سالاملار بولسۇن. بۇ ھەدىس بىزدەك ئاخىر زاماندا قالغان ئۈممىتى مۇھەممەدكە، بولۇپمۇ بىزدەك ئۇيغۇر مىللىتىگە ئەڭ ئالتۇنغا تېگىشمەيدىغان گۆھەر بولغان ھەدىس. خۇددى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھازىرقى زاماندا كەلگەن بىزنىڭ مۈشكۈلاتىمىزنى ئاللاھ تائالا ۋە تەقەددەس ئالدىن ئالا رەسۇلۇللاھى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىلدۈرگەندەك، مۇشۇنداق ھالەتتە بولغان بىر ھەدىس. خۇددى بىزگە دەپ قويغاندەك ھەدىس بۇ. ھەدىسنىڭكى ئۆزى تەرجىمىسى، ئىسلام غېرىب ھالەتتە باشلاندى. بۇ غېرىب ھالەتتە باشلاندى دېگەن غۇربەتچىلىك ئىككى قىسىم بولىدۇ. بۇ غېرىبچىلىك، بىر ئادەم ئارقا بۇلۇڭغا كىشىپ، مەن غېرىبتىم دەپ يېتىۋالغان غېرىب بولمايدۇ. غېرىبچىلىك دېگەن ئۇ قايسى دېسە، سانى ئاز. قارشى تەرەپتىكى بولغان ئەھلى زۇلۇم ئىنسانلارنىڭ سانى كۆپ. بۇ ئادەم بۇنىڭ ئارىسىدا ئاز. ئۆزىنىڭ دىنىنى، ئىمانىنى ئاشكارىلىسا، ئەزىيەت كېلىدۇ، ئاھانەت كېلىدۇ، ماڭغان يولىغا نىسبەتەن توسالغۇلار كۆپ كېلىدۇ. بۇ بىرىنچى بولغان غەرىبچىلىك، ساننىڭ ئازلىقى سەۋەبى. ئىككىنچى بولغان غەرىبچىلىك، سان ئاز ئەمەس، لېكىن قۇۋۋەت يوق، كۈچ يوق. مۇشۇ سەۋەبتىن بولغان غەرىبچىلىكمۇ بولىدۇ. خالايىق ھەممىسى نېمىگە ئوخشاپ قاپتۇ دېسە، دەريانىڭ سۈيىدە ئېقىۋاتقان، تېپىسىدىكى لەيلەپ كېلىۋالغان كۆپۈككە ئوخشاپ قاپتۇ. ئاشۇنىڭغا ئوخشاش بۇ بىر كۆپۈكتەك بولۇپ، خالايىقلارنىڭ ئۇ كۆپۈكتە ھېچنېمە تامساغىلى بولمايدۇ، ھېچقانداق ئىش ئىشلەتكىلى بولمايدۇ، ئەخلەت جاۋا يىغىلىدۇ. خالايىق ئەخلەتتەك بولۇپ قالىدۇ. ئۇنىڭ قارشىسى بولغان دۈشمەنلەرنىڭ قەلبىدىن بۇ ئەھلى ئىسلام غەرىبلەردىن ھېيىقىدىغان يا قورقىدىغان ئىش قالمايدۇ. پەقەت دەپ تارتىپمۇ قالمايدۇ، كۆزگىمۇ ئىلىپ قالمايدۇ. مۇسۇلمانلارنىڭ، دېمەك، ئەمدى ھەيۋىتى يوقاپ كېتىدۇ. نېمىشقا يوقاپ كېتىدۇ؟ كۈچ بولمىغاندىن كېيىن يوقاپ كېتىدۇ. شۇ ئارقىلىق ھەيۋىتى يوقاپ كەتكەنلىكىمۇ بىر غەرىبچىلىك. خوش. بۇ ئىككى خىل سەۋەبتىن غەرىبچىلىك پەيدا بولىدۇ. ئەسلىدە بۇنى ئىسلام غېرىب باشلاندى، دىن غېرىب باشلاندى دېگەن، ئۇ دىن ئاللا تائالا ۋە تەقەددەس تەرەپتىن چۈشكەن دىن بۇ. ئىنسانلار پەيدا قىلغان دىن ئەمەس بۇ ئىسلام دىنى. ئۇ باشقا باتىل دىنلارغا ئوخشىمايدۇ. بۇ ئىسلام دىنى ئاللانىڭ تەرىپىدىن چۈشكەن دىن، ھەق بولغان دىن، كۈچلۈك. دەلىللىرى، ھۆججەتلىرى مۇكەممەل. ھېچقانداق يەردە ئەسلى ئاجىزلىق يوق دىندا. ئەمما دىننى قوبۇل قىلغان ئىنسانلاردا غەرىبچىلىك بار. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئىسلام ۋە دىن غېرىب بولاپ باشلاندى دېگەن، شۇ دىننى قوبۇل قىلغان ئادەملەر غېرىب بولاپ باشلاندى. مىسالغا ئالساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرىنچى بولۇپ مەيدانغا چىقتى. ئەرلەردىن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بىرىنچى بولۇپ، ئەر ئەچكۈچىلەردىن بىرىنچىسى بولدى. ئاياللاردىن خەدىچە كۇبرا رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز بولدى. نارەسىدىلەردىن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بولدى. مۇشۇنداق قىلىپ، تەدرىجىي، تەدرىجىي ئىسلام مەككەتۇل مۇكەررەمىدە كۈندىن كۈنگە سان كۆپەيدى، ئاۋدى. لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە مۇسۇلمان بولغانلار ئۆزىنىڭ ئىمانىنى ئوچۇق ئاشكارا قىلالمىدى. قىلسا، ئۇردى، سوقتى، ئاھانەت قىلدى. ئەمما ئۇلار مەن مۇسۇلمان دەپ، مەسىلەن، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئوچۇق ئاشكارا قىلدى. ئۇمەييە دېگەن خوجايىنىسى ھەر كۈنى ئاچىقىپ، پات پات، پات پات ئاپتاپقا چىقىپ تاشلاپ ئۇرۇپ تۇردى. شۇنداق قىيناپ قويدى بىلال رەزىياللاھۇ ئەنھۇنى، مەسىلەن. خەبباب رەزىياللاھۇ ئەنھۇنى، سۇھەيب رەزىياللاھۇ ئەنھۇنى مۇشرىكلەر ئىنتايىن قاتتىق خارلىققا سالدى، ئازاب ئوقۇبەتلەرنى كەلتۈردى. مانا دىن ئەھلى مانا غېرىب بولغان بولدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىمۇ ئەبۇ جەھلى ما كەبىدىن قېچىپ ناماز ئوقۇمىسۇن. ئەگەر ناماز ئوقۇپ كىرىدىغانلىقى بولسا، مەن ئۇنىڭ كاللىسىغا دەسسەپ ئېزىۋاتىمەن، دېدى. ئەگەر مۇھەممەد سەجدە قىلغىنىنى كۆرسەڭلار، ماڭا چېقىپ قاڭلار، مەن مۇھەممەدنى قىلمىدىم. مۇشۇ دېمەك، پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى دىننىڭ دائىيسى. مۇشۇ زاتنىڭ ئۆزىنىمۇ سەجدە قىلىشتىن چەكلىدى. ئەگەر سەجدە قىلغىنىنى كۆرسەڭلار، ماڭا چېقىپ قاڭلار، خەۋەر قىلىڭلار. مەن مۇھەممەدنى ئۇرىمەن، سوقىمەن دېدى. ئەمەلىيەتتە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ كاللىسىغا تاش ئاتقىلى يۈگۈرۈپ كەلدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ھەمراھ بولاپ مېڭىپتۇ. ئەبۇ بەكرى سىددىق رەسۇلۇللانى ئۇرۇپمىز دەپ بېرىپ، رەسۇلۇللانى ئاللا كۆكسەتمىدى، قۇدرىتى ئىلاھىي بىلەن. ئەمما ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنى ئىنتايىن كۆپ ئۇردى. ۋە شۇ ئارقىلىق ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ قانغا پۇچۇلۇپ، ھوشىدىن كېتىپ، ئايلىنىپ، مۇنداق ھالەتتە يېتىپ كەتتى. ئەمدى مۇشۇنىڭغا قەدەر بولغان ئەھۋالاتلارنى ئالىدىغان بولساق، ئۇ شۇ ۋاقىتتا ناھايىتى ساننىڭ ئازلىقىدىن غېرىبچىلىق بولدى. خوش. ئىسلام مۇشۇنداق غېرىب باشلاندى. ئۇ يەردىن ھىجرەت قىلىشقا مەجبۇر بولدى. مەدىنە مۇنەۋۋەرگە ھىجرەت قىلدى. ئەمدى دېمەك، مەككىنىڭ ئۆزىدە شۇ ئىماننى ساقلاش، مۇشرىكلارنىڭ قىلغان ئاھانىتى، زەربىسى، ئەزىيىتى، مۇشۇلار ئارقىلىق بۇلار غېرىبچىلىق تارتقان بولدى. شۇڭا ئىسلام بالدى غېرىب باشلاندى دېگەن مەككەتۇل مۇكەررەمەدە غېرىب بولدى دېگەن بۇ. ئىسلامنىڭ ئەھلى بولغانلار. مەدىنە مۇنەۋۋەرگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئۇلار بېرىپ بولغۇچە ئالقىشلاپ قوبۇل قىلدى. ئىنتايىن بىر دۆلەت قۇرۇلدى يەردە. كۈتۈۋالدى، ئەزىزلاندى. دېمەك، دەسلەپتە مۇشۇنداق غېرىب باشلانغان بۇ ئىسلام دەيدۇ. نېمىلەر بار ئۇنىڭ ئارىسىدا؟ قۇللار بار، ئاجىزلار بار، غېرىبلار بار، پېقىرلار بار، بايلار ناھايىتى ئاز. شۇڭا ھېرەقلە دېگەن پادىشاھنىڭ ئۆزى ئەبۇ سۇفياندىن سورىغاندىمۇ، ھە، ئۇلارنىڭ ئۆزىدە بايلار كۆپ ئەرەشتىمۇ، نامراتلار كۆپ ئەرەشتىمۇ دېسە، بايلار ئازراق، نامراتلار كۆپ ئەرەشتى دەپ جاۋاب بەرگەن. دېمەك، كۈچ-قۇۋۋىتى بارلارنىڭ ئۆزىدىن ئەرەشكەنلەر ئاز بولدى، كۈچ-قۇۋۋىتى يوقلار كۆپرەك بولدى. پېقىر مىسكىنلار كۆپ ئەرەشتى. دېمەك، ئىسلام مۇشۇنداق غۇربەتچىلىكتە باشلاندى. بۇ باشلىنىش دەۋرى بولدى. ئەمدى سەيەئۇدۇ، سۇممە يەئۇدۇ غەرىبەن ياكى سەيەئۇدۇ غەرىبەن. ئەمدى ئۇ يەنە غېرىب بولاپ كېتىدۇ دېدى. ئەمدى غېرىب بولىدۇ دېگەن، ئاي، پەيغەمبىرىمنىڭ ھاياتىدىكى ۋاقىتتىكىدەك يەنە غۇربەتچىلىك مېنىڭ ئۈممىتىمگە بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ غۇربەتچىلىكنى ئالىدىغان بولساق، باي دەپ ئۆتكەندەك، بۇ غېرىبچىلىك يەنە مۇندىن كېيىن بولىدۇ دەپ خەۋەر بەردى. قانداق بولىدۇ ئەمدى بۇ؟ ھازىر ئۈممەتتە ئىسلامىيەتنىڭ سانىنى ئالساق، 1 مىليارد، 1.5 مىليارد. 600 مىليونغا، 700 مىليونغا بېرىپ بولاغلىق ئەھلى ئىسلام. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق كۆپىيىۋاتقان زامان تۇرسا، بۇ ئاجايىپ كۆپ تۇرسا، نېمىشقا بۇ غېرىبچىلىك ھازىر دېيىشىمىز مۇمكىن. لېكىن بۇ غېرىبچىلىك ئۆلگۈچى ئۈممەتكە نىسبەتەن ياكى مەخسۇس بىر جامائەتكە نىسبەتەن بولمايتتۇغان بىلەن، ئۇنىڭ ئەتراپىدىكى قىسمەن-قىسمەن جامائەتلەرگە يەنە غېرىبچىلىك بولىدۇ. غېرىبچىلىك دېگىنىمىز پۈتۈن مۇسۇلمانلارغا ئەمەس. غېرىبچىلىك دېگەن بەزى زاماندا بولىدۇ، بەزى زاماندا بولمايدۇ. بەزى ماكاندا بولىدۇ، بەزى ماكاندا بولمايدۇ بۇ. ھازىرغا قارايدىغان بولساق، بەزى ماكانلاردا غېرىبەتچىلىك يوق. بەزى ماكانلاردا غېرىبچىلىك بار. بىر زامان ئالدىدا غېرىبچىلىك بولمىسا، بىر زاماندىن كېيىن غېرىبچىلىك پەيدا بولىدۇ. بۇ يەردە غېرىبچىلىك بولاپ قالدى دېگەن پۈتۈن ئەھلى ئىسلام ئۆلگۈچى غېرىبچىلىك ئەمەس. بەزى جامائەتلەرگە غېرىبچىلىك، بەزى ماكانلاردا، بەزى زامانلارغا نىسبەتەن خۇسۇسىي مۇنداق غۇربەتچىلىك بولىدۇ دېگەن بولدى. ئان پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ غېرىبچىلىقنىڭ ئۆزىگە نىسبەتەن ئان ھەققىدە تۇبا دەپ نېمە قىلدى؟ دۇئا قىلدى. ئەمدى بۇ غېرىبچىلىك زامانلاردا بولىدۇ دېگەن بولساق، مەسىلەن، خەلىپىلارنىڭ زامانىسىدا ساھابە كىراملارغا غېرىبچىلىك بولمىدى. ئۆمەر ئىبن ئابدۇل ئەزىز رەھىمەھۇللانىڭ زامانىسىغىچە، مەسىلەن، ئەھلى ئىسلامغا غېرىبچىلىك بولمىدى. ئۇندىن كېيىن يەنە غېرىبچىلىق بىر نۆۋەت پەيدا بولدى، يەنە غېرىبچىلىقتىن يوق، ئېزىزلىققا چىقتى، غېرىب بولدى، ئېزىز بولدى، مۇشۇنداق ھالەتتە ئۆتتى. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىدىكى ئەھلى ئىسلام، بىزمۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭ بىر پارچىسى. بىزگە نىسبەتەن نېمە بولدى دېسە، بىزگىمۇ غېرىبچىلىق بولدى. غېرىبچىلىقنىڭ شەرتى توشۇدۇ، مەسىلەن. ماكاندىن ئايرىلدۇق، تۇغقانلىرىمىزدىن ئايرىلدۇق. مۇشۇنىڭ ئۆزى غېرىبچىلىق. دىنىمىزنى ئىجرا قىلىشتىن، دىنىمىزگە ئەمەل قىلىشتىن توسالغۇغا ئۇچرىدۇق، چەكلىمىگە ئۇچرىدۇق، غېرىبچىلىق بولغان بولدى. ئەمدى مۇشۇنداق غېرىب بولغان ئۈممىتىمگە تۇبا بولسۇن دەيدۇ ئەمدى پەيغەمبەر. ئەمدى بىزگە ئوخشاش بىر مىللەت يەنە يا بۇرۇن تارتقان بولسا، ئۇمۇ غېرىب بولغان بولىدۇ. ياكى بىز ئېزىز بولاپ، ئاللا خالىسا ئېزىز بولىمىز. ئېزىز بولغاندىن كېيىن يەنە بىر مىللەت بىزگە ئوخشاش زۇلۇمغا يولۇقۇپ قالسا، ئۇمۇ غېرىب بولغان بولىدۇ. خوش. بۇ ھەدىس پەقەت بىز ئۇيغۇر مىللىتىگە دېگەن ھەدىس ئەمەس. پەيغەمبىرىم پۈتۈن ئۈممىتىگە دېگەنلىك. قايسى مىللەتتىن چىقسۇن، ئاشۇنداق دىنىغا ئاساسەن زۇلۇمغا يولۇقۇپ، ئۆزىنىڭ دىنىي ئىشلىرىنى جايىدا ئادا قىلالمىغان ئادەملەر، كۈچ-قۇۋۋىتى قالمىغانلار، باشقىلار تارتىۋالغانلار، كۈچ-قۇۋۋىتىنى ئۆزىنى باشقىلار سەلبىتىپ تارتىۋالغان، شۇنىڭ ئارقىلىق كۈچتىن ئايرىلىپ قالغان. مۇنداق ھالەتتىكى بولغان ئادەملەر غېرىب بولغان بىر ئۈممەت بولىدۇ. كىم بولسا بولسۇن. ئەمدى پەيغەمبىرىم ھەققىدە دۇئا قىلدىكى، تۇبا لىل غۇربا دېدى. تۇبا دېگەن نېمە دېگەن بولدى؟ تۇبا دېسە، تۇبا دېگەن جەننەتتە بىر دەرەخ دەيدۇ. بۇ دەرەخنىڭ سايىسىنى قاتتىق بىر ياراپ ئۇلاغدا چۆگىلىدىغان ئادەم سايىسىنى 100 يىلدا چۆگىلەپ بولالمىغۇدەك ھالەتتىكى يوغان دەرەخ دەيدۇ. پەيغەمبىرىم ئاشۇنداق غېرىب ئۈممەتلىرىمگە شۇ دىنىنىڭ سەۋەبى بىلەن بىچارىلىك تارتىپ، ئازا-ئاھانەتكە ئۇچراپ كەتكەن، زۇلۇمغا يولۇقۇپ كەتكەن ئۈممىتىم قانچە زۇلۇمدىن قۇتۇلۇشنىڭ چارە-تەدبىرىنى قىلغان بولسىمۇ، قولىدىكى چارە-تەدبىرلەر ئەمەلگە ئاشمىدى، كۈچى يەتمىدى. مۇشۇنداق قىلىپ يەنە دىنىغا رازى بولاپ، شۇ دىنىنىڭ ئۆزى چىڭ مۇستەھكەم تۇرغان، مۇشۇنداق غېرىبچىلىق تارتقان، باشقا جەھەتتە ئازار ئاڭلىسىمۇ ئىمانىنى ساقلاپ قالغان مۇشۇنداق غېرىب ئۈممەتلىرىمگە، ئاي، جەننەتتىكى تۇبا دېگەن دەرەخ شۇنداق ئۈممىتىمگە بولسۇن دەيدۇ. ئىككىنچى بولغان مەنىسى تۇبا دېگەن خۇرسەنلىك، ئىززەت، سائادەت، شەرەپ. ئاي، بىر مۇددەت غېرىب بولغان بولسا، غېرىبچىلىقنى ئاللا تائالا ۋە تەقەددەس يوق قىلىۋېتىپ ئۇلارغا. ئىززەت ۋە شەرەپنى ئاللا ئۇلارغا خۇشلۇق ئاتا قىلسۇن. سائادەت ئاتا قىلسۇن، دەپ پەيغەمبىرىم غېرىبلارنىڭ ھەققىدە قىلغان بىر دۇئاسى. ئەمدى پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىستە ساھابىلەر سورىغان، يا رەسۇلاللا، بۇ غېرىبلار دېگەن كىم؟ سىز غېرىبلارغا جەننەتنىڭ تۇباسى بولسۇن، دەرىخى، ياكى جەننەتنىڭ ئۆزى بولسۇن، تۇبا دېگەن جەننەتنىڭ بىر ئىسمى، ياكى تۇبا دېگەن دۇنيادىكى ئوتقان ئىززەت ۋە شەرەپ، بەختى سائادەت غېرىبلەرگە قولغا كەلسۇن، دەپ مۇشۇنداق دۇئا قىللا، ئۇ غېرىبلار كىم؟ دەپ سوئال قىلىدۇ. غېرىبلارنىڭ خۇسۇسىيەتلىرىگە ئۆتۈپ كەتتۇق ئەمدى. ھە، شۇ ئۆتسەك بولىدۇ. غېرىبلارنىڭ خۇسۇسىيەتلىرى قانداق؟ قانداق ئۇنى غېرىبلار دەيمىز ئۇنى؟ خوش، خوش. دېگەندە پەيغەمبىرىم بىر ھەدىستە ئۆزى دەيدىكەنكى، يۇسلىھۇنە ما ئەفسەدەن ناس مىن سۈننەتى. مېنىڭ سۈننىتىمنى خەلق تاشلاۋاتقۇلدى دېدى. سۈننىتىمنى، يەنى مۇبارەك ھەدىسلىرىمنى تاشلاۋاتقۇلدى دېدى خالايىق. ئۇنىڭغا ئەمەل قىلمايدىغان بولۇپ كەتتى. بۇزۇلدى. ئۆزى نېمىشقا، غېرىبچىلىق تارتقاندىن كېيىن بېرىپ، بېرىپ، ئۇ، بەزىلەر ئاشۇنىڭ تەرەپكە ئۆتەپ كەتكىلى تۇرىدىغۇ، ئەمدى خەلق بۇزۇلغان خەلق تەرەپكە. خالايىق بۇزغان ۋاقتىدا، ما مېنىڭ غېرىب ئۈممىتىم ئاشۇنى ياخشىلاپتۇ دېدى. ئۆزى غېرىب بولسىمۇ، دىنىنى ساقلاپ، باشقا سۈننەتنى تەرك ئەتكەن، سۈننەتتىن تاشقا چىقىپ كەتكەن، سۈننەتتە قاپ قويغان ئادەملەرنىڭ ئۆزىگە ئىسلاھات قىلدىكى، شۇلارغا نەسىھەت قىلدى، تەربىيە قىلىدۇ ۋە شۇلارغا ئانداق قىلماڭلار، ئاللانىڭ كالامى، پەيغەمبىرىمنىڭ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىگە ئىتتىبا قىلىڭلار، پەيغەمبەر مۇبارەك ھەدىسلىرىدە مۇنداق دېگەن، دەپ مۇشۇنداق ئوتتۇرىنى ئىسلاھ قىلىپ، پەيغەمبىرىمنىڭ ھەدىسلىرىنى سۆزلەش ئارقىلىق سۈننەتنى تەرك ئەتكەن ئادەملەرنى سۈننەتكە ئەرىشىشكە، پەيغەمبىرىمنىڭ سۆزىنى كۆزگە ئىلمايدىغان ئادەملەرنى پەيغەمبىرىمنىڭ كۆزىگە ئەرىشىش تەرىپىگە يەنە تېخى سۆزلەپ تۇرىدۇ، ئوتتۇرىنى ياخشىلاپ تۇرىدۇ. ئۆزى مەن غېرىبتىن دەپ قېلىپ ئۆكۈشۈپ، قازداقلىشىپ ئولتۇرماي، يەنە ئۆزىنىڭ غېرىبچىلىقى بىلەن تۇرۇپ، قولدىن كېلىشىچە نەسىھەت، تەربىيەنى نېمە قىلىپ تۇرىدۇ، ئىشلەپ تۇرىدۇ. بۇنداق ئادەملەر دەپ تەرجىمە قىلدى. خوش. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار ئۆزىنىڭ دىنىنى قوغداش ئۈچۈن ماڭغانلار دەپ، ئەل پەررارۇنە بىدىنىھىم دەپ بەردى. غېرىب دېگەن كىم دېسە، دىنىنى قوغداش ئۈچۈن، يۇرتىدىن نېمە قىلىپ كەتكەنلەر، ئايرىلىپ كەتكەنلەر. ئەسھابۇل كەھپىگە ئوخشاش، مەسىلەن. پەيغەمبىرىمنىڭ ھەبىشتانغا بارغان ساھابىلىرى، مەدىنەگە بارغان ساھابىلىرىدەك. ما بىزگە نىسبەت بەرگەن چاغدىمۇ، ئاساس قىلغان چاغدا دىنىمىزنىڭكى سەۋەبى ئاساس بولاغلىق، مەسىلەن. خوش، خوش. شۇ دىننىڭ سەۋەبى بىلەن ئىمانىنى ساقلايمەن دەپ تاشقى ۋەتىنىدىن چىقىۋەتكەن، دۈشمەندىن قورقۇپ قاچقانلار. مانا مۇشۇلارنىڭ ئۆزى نېمە دېسە، غېرىبلەر دېگەن مۇشۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە بۇ شۇنىڭ ئۈچۈن، بۇ ھەدىسلەرنىڭكى پەيغەمبىرىم تەپسىر قىلىپ بەرگەن يەرگە قارايدىغان بولساق، غېرىبلەرنىڭ ئالاھىدىلىكلىرى ئۇ قايسى دېسە، غېرىبلەرنىڭ ئالاھىدىلىكى بىرىنچىسى، خەلق بۇزۇلغاندا، خەلق بۇزۇلغاندا بۇلار نېمە قىلمايدۇ دېمەكچى، بۇزۇلمايدۇ. ۋاي، ھەممە ئادەم ئاشۇ نېمىگە كېتىپتۇ ھەمدە. جىنايەت، خاتالىق يولغا كېتىپتۇ، ۋاي، ئەدە راھەت باركەن، لەززەت باركەن دەپ، ئۆزىنىڭ ئىبادەتلىرىنى تاشلايدىغان ياكى ھالال-ھارامنى ئارىلاشتۇرۇۋاتىدىغان ياكى پەرز-ۋاجىپنى تەرك ئېتىدىغان مۇشۇنداق يەرلەرگە كېتىۋاتسا، كەينىدىن بىللە بېرىپ ئەگىشىپ كەتمەيدۇ. ئەۋۋەل ئۆزىنىڭ سالاھىيىتىنى ساقلايدۇ. دېمەك، ئۆزى غېرىب بولغانىكەن، شۇ غېرىبچىلىققا سەۋەب ئۆزىنىڭ ئىمانى بولغانلىقتىن، شۇ غېرىبچىلىق ياشاۋاتقان ماكاندا ئۆزىنىڭ ئەسلى سالاھىيىتىنى نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپ قالىدۇ. باشقىلار بۇزۇلسا، تەڭ ئەگىشىپ بۇزۇلۇپ كەتمەيدۇ. ئەۋۋەل ئۆزى ساقلىنىش. خوش. ئىككىنچىسى، ئۆزى ساقلىنىپ بولغاندىن كېيىن، باشقىلارنىڭ ئۆزىنى ساقلاش تەرىپىگە دەۋەت قىلىش. شۇ ئىننەل ئىنسانە لەفى خۇسرىن، ۋەل ئەسرى، ئىننەل ئىنسانە لەفى خۇسرىن، ئىللەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇس سالىھات ۋە تەۋاسەۋ بىل ھەق ۋە تەۋاسەۋ بىس سەبرى. مانا ئۆزى ئىماندا ئەمەلى سالىھنى قىلىپ، باشقىلارنى تەۋسىيە قىلىش ۋە باشقىلارنى ئىسلاھ قىلىش. يەنى مۇسلىھ بولاش. ئۆزى سالىھ بولاپ بولغاندىن كېيىن مۇسلىھ بولاش كېرەك دەيدۇ. خوش. بۇ ئىككىنچى سۈپىتى. ئەمدى ئىككىنچى سۈپىتى ئىسلاھ قىلىش ئىكەن، مەيلى ئەۋلاد بولسۇن، مەيلى قولۇم-قوشنا بولسۇن، مەيلى مىللىتىمىزدىن بولسۇن، قانداق شەخس بولسۇن، بۇلارنى ياخشى تەربىيەلەپ قويۇش. بۇ غېرىبلارنىڭ ئىككىنچى سۈپىتى. ئۈچىنچى سۈپىتى، ئۇ غېرىب بولغان ئادەملەر ئۆلگۈچە بىر مەھەللىنىڭ ئادەملىرى بولاپ كەتمەيدۇ دەيدۇ. ئاشۇنىڭ ئىچىدە جەۋھەرلىرى بولىدۇ. ھازىرمۇ شۇنداق بولاغلىققۇ ئەمدى. خوش. ھەر بىر يۇرتنىڭكى جەۋھەرلىرى غېرىب بولاغلىق. ئەمما جەۋھەرلىرى بولماي، ئاشۇ ئەسكىلىك يولغا تارتىپ كەتسە، ماقۇل دەپ مېڭىۋەرگەنلەر ئۇ غېرىب بولماغلىقى مەسىلەن. غېرىب بولغانلار كىملەر دېسە، ھەر بىر مەھەللىدىن، ھەر بىر يۇرتتىن كۆزگە كۆرۈنۈپ قالغانلار غەرب بولغانلىقى. چۈنكى ئۇنى غەرب قىلىۋاتقان دۈشمەنلەر بار. ئاشۇنداق يۇرتنىڭ چوڭىيىۋاتقان، يۇرتنىڭ چىرىغىۋاتقان، يا مەنىۋىيىتىگە، يا ماددىيىتىگە ياردەم قىلىۋاتقان، ئىقتىسادلىق يا مەنىۋى روھىيىتىگە تەربىيە قىلىۋاتقان ئادەملەرگە زۇلۇم قىلىدۇ ئەمدى. خوش. ئاشۇلارنى يوق قىلىش ئۈچۈن. ئاشۇلارنى يوق قىلىش ئۈچۈن قىلىدۇ. شۇڭا غەرب بولغان ئادەملەرنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمدىن يەنە بىر سورىغان چاغدا، «النزاع من القبائل» دەپ جاۋاب بەرگەن. ئۇ غەربلەر قەبىلىلەرنىڭ ئىچىدىن ھەممىسى بولمايدۇ، كۆزگە كۆرۈنگەن ئاشۇنىڭدىن سوغۇلۇپ چىققان ئادەملەر غەربچىلىك تارتىدۇ دېگەن. بۇ ئاشۇنداق ئۈچىنچى بولغان ئالاھىدىلىكى. تۆتىنچى ئالاھىدىلىكى، مەسىلەن، غەربچىلىك باي دەپ بولدۇق، ئىمانىنىڭ ئۇنىڭغا سەۋەب بولىدۇ. ئىمانىنى ساقلاپ قېلىش ئۈچۈن غەرب بولىدۇ. غەربلەرنىڭكى سالاھىيىتى مانا مۇشۇ. ئەمدى بىزنىڭ ئەھۋالىمىزغا سېلىشتۇرساق، دىن سەۋەبى بىلەن چىقىۋېتىشمۇ بار. قەبىلىلەردىن نۇرغۇنىمىز قېپ قالدۇق. ئاز سانلىقىمىز تاشقى نېمە قىلالىدۇق، چىقالىدۇق، بۇ غەربچىلىك بار. ئۈچىنچىدىن، ھېلىقى ئۆزىنىڭ سالاھىيىتىنى ساقلاپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز نۇرغۇن كۆپ بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىدىمۇ. ھەم يەنە بىر-بىرىگە تەۋسىيە قىلىپ، بىر-بىرىگە سۆزلەپ، ئۆزئارا مەھەببەت ئورنىتىۋاتقان، نۇرغۇن ئىسلاھ قىلىپ تۇرۇۋاتقان، ئۆزىنىڭ كۆيگەندەك قېرىنداشلىرىنى كۆيۈنۈۋاتقان، ئۆز مەنپەئەتى ئۈچۈن ئەمەس، ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۆيۈنگەن مۇنداق كىشىلىرىمىز بار. شۇنىڭ ئۈچۈن ھەم ئۆزىمىز سالىھ بولۇش، ھەم ئىسلاھ قىلىش، ھەم ئىماننى ساقلاش، ھەم ئاشۇنداق يۇرتنىڭكى كۆزگە كۆرۈنگەن كىشىلىرى بولۇش دېگەن بۇ شۇ سۈپەتلەر بىزنىڭ ھازىرقى مۇھاجىر بولغان قېرىنداشلىرىمىزدا تېپىلىۋاتىدۇ. مانا بۇ غەربلەر دېگەن گەپ. شۇ سەۋەبتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «طوبى للغرباء»، غەربلەرگە ئاشۇ جەننەت بولسۇن يا خوش مۇبارەك بولسۇن دەپ دۇئا قىلدى. شۇ دۇئانىڭ ئۆزىگە بىز ئەھلى ئىسلام بولۇپ، بىز ئۇيغۇر مىللىتىدىكى قېرىنداشلىرىمىز، بارلىق ئەر-ئايال مۇئمىن مۇسۇلمانلار مۇشۇ دۇئانىڭ ئىچىگە كىرىشىنى ئۈمىدۋار بولۇشىمىز لازىم ۋە تەمە قىلىشىمىز لازىم. شۇ خۇسۇسىيەتكە لايىق ياشاش لازىم ياشىغان ۋاقتىمىزدا. رەببىم ئىنشاللا نېسىپ قىلسۇن ھەممىمىزنى. خوش، ئەمدى مۇشۇ ئاخىر زاماندا رەسۇلۇللاھنىڭ سۈننىتىگە ئەگىشىشنىڭ مۇھىملىقى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلساق، ھەقىقەتەن ئەمدى سىلەر ئابايام تىلغا ئېلىپ ئۆتتىلە. مىللىتىمىزنىڭ ئىچىگىمۇ يامرىدى بۇ كېسەل. قۇرئان يېتەرلىك بىزگە دەپ بىچارىلەر ئاتالمىش، يەنى سۈننەتنى ئىنكار قىلىدىغان مۇشۇ شەكىلدە. جانابى ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە بۇ ھەقتە ئالاھىدە بايان قىلغان. مەسىلەن، ۋە ئۇ دەلىللەر ئىنتايىن كۆپ، ھەمدە قۇرئاننىڭ ئايەتلىرىنى ھەممىنى ئەكەپ بولغىلى بولمايدۇ. مىسالغا ئەكەلسەك، «فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم.» سۈرە نۇرنىڭ 63-بۇ ئايىتى. خوش. مانا، «فليحذر»، ئاللاھنىڭ رەسۇلى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامنى سىلىگە ئەلچى قىلىپ ئەۋەتتىم. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقىغا تەتىلىك قىلغانلار قورقسۇن. رەسۇلۇللانىڭ بۇيرۇقىنى تاشلاۋاتقانلار ھەزەر ئەيلىسۇن، قورقسۇن. نېمە يېتىپ قېلىشتىن قورقسۇن؟ ئۇلارغا چوڭ بىر پىتنە-پاسات يېتىپ قېلىشتىن يا قاقشاتقۇچ ئازاب يېتىپ قېلىشتىن. يەنى ئاخىرەتتە شىددەتلىك ئازاب ئۇنىڭغا كېلىدۇ، بۇ دۇنيادا ئازىدۇ. پىتنە دېگەن ئېزىش ياكى شىرككە كىرىپ قېلىش ياكى ئېزىپ كېتىپ خاتا يولغا كېتىپ قېلىش يېتىدۇ. بۇنىڭدىن قورقسۇن دەيدۇ. ئاندىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇيرۇقلىرىنىڭ ئۆزىدىن قانداق ئادەم مۇخالىپەتچىلىك قىلىپ تاشقا چىقىپ كېتىدىكەن؟ رەسۇلۇللانىڭ سۈننەتلىرىنى قوبۇل قىلمايدىكەن. رەسۇلۇللانىڭ سۈننەتلىرىنى ھەر خىل تۆھمەتلەر بىلەن تاشلىۋاتىدىكەن. ئانداق قىلغان ئادەملەرنىڭ ئۆزىگە ئاللانىڭ شىددەتلىك ئازابى يېتىدۇ ياكى مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدىمۇ چوڭ ئېزىپ كېتىدۇ. ئانداق بولغاندا ھەم ئېزىش، ھەم ئاللانىڭ ئازابى ئانداق ئىنسانلارغا كېلىدۇ دېدى. مانا مۇشۇ يەردىن ئايەت بىزنى پەيغەمبىرىمنىڭ سۈننىتىنى تەرك ئېتىشتىن چەكلەيدۇ، قاتتىق توسىدۇ. پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىستە مۇنداق دەيدۇ: «لا ألفين أحدكم متكئا على أريكته.» مەن سىلىنىڭ بىرىڭلارنى ساپاسىغا يۆلىنىپ ئولتۇرغۇلۇق، مۇنداق راھەتتە ئولتۇرۇۋاتىدۇ. ئۇ ئادەمگە بىر ئەھلى ئىلمىدىن بىرسى كېلىپ، يا باشقا كىشىدىن بىرسى كېلىپ، پەيغەمبىرىم مۇنداق دەپتىكەن دەيدىغان مېنىڭ دېگەن سۆزۈمنى بىرنى كۆتۈرۈپ ئەكېلىدۇ سورۇنغا. ھېلىقى ئادەم قوپاپ، بىز ئاللانىڭ كىتابىدا قۇرئاننى تاپقانغا ئەگەشتۇق. ئەمما ئۇ پەيغەمبىرىمنىڭ دېگەن سۆزىگە نېمە قىلمايمىز، ئەگەشمەيمىز ئۇنىڭغا بىز. دەيدىغان گەپنى مەن تېپىپ قالماي، دەپ پەيغەمبىرىم مۇنداق دېگەن. مانا ئېنىق ئاشكارا پەيغەمبىرىمنىڭ سۈننەتلىرى مۇنداق، ھەدىسلىرى مۇنداق، مۇنداق سۆزى بار دېسە، سەللەمنا ئۇنىڭغا. سەھىھ ئىكەن بۇ ئىكەن. شۇ پەيغەمبىرىمنىڭ ھەدىسى ئەڭ تۆۋىنى ھەسەنۇن لىغەيرىھى. ئاشۇ ئالىملار بىلىدۇ ھەسەن لىغەيرىھىنى. دېمەك، ھەدىس مەقبۇل بولۇپ، ئۆلىمائى شەرىئەتنىڭ نەزىرىدە قوبۇل قىلىنىدىغان ھەدىس بولىدىكەن. ئۇ ھەدىسنىڭ ئۆزى قانداق ئادەم بىزگە قارا تەنلىك، ئاق تەنلىك، ھەتتا ئۆزىمىزنىڭ ئۇيغۇر ئۆلىمالىرى بولامدۇ، يا ئادەتتىكى بىر كۆزىمىزگە ئىلمىيدىغان ئادەم بولسىمۇ، پەيغەمبىرىم مۇنداق دېدى دېسە، شۇ سۆز ھەق بولسا، ئۇنى قوبۇل قىلىش كېرەك. چۈنكى پەيغەمبىرىمنىڭ سۆزى ئىكەنلىكى ئېنىقلاندىغۇ، يەنى سەھىھ ھەدىس بولدى. دەرھال ئۇنى ئىجرا قىلىش كېرەك. پەيغەمبىرىم نېمە دەيدۇ دېسە، سىلىنىڭ بىرىڭلارنى راھەتتە ئولتۇرۇۋاتسا، رەسۇلۇللا مانا توسقان، يا رەسۇلۇللا مۇنداق بۇيرۇغان دېسە، بىز ھەدىسنى قويۇڭا يانغا. قۇرئاندا يوق ئاندا دەپ. بىز قۇرئان قىلغۇدەك كىپايە قىلىمىز دەيدىغان گەپنى مەن سىلىدىن تېپىپ قالماي ئۈممىتىم. سىلىدىن ئانداق كىشى چىقمىسۇن دېگەن. شۇ سەۋەبتىن بىز ئۇ قۇرئان بىزگە يېتەرلىك، ئەمدى ھەدىسنىڭ ئۆزىگە ئەمەل قىلمايتتىمىز ھازىرقى زاماندا. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەۋرى كەتتى. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۆزلىرىگە قارىمايمىز، قۇرئاندا ئاندا دەپ يوق، مۇندا دەپ يوق دەپ، قۇرئاننى چىڭ تۇتتۇم دەپ، بانانى چوڭ كۆكۈزتۈپ، ئەمما قۇرئان بۇيرۇغان رەسۇلۇللانىڭ سۈننىتىگە يۈزى ئۆرۈسە، ئۇ ئادەم ئۇ نېمىنى تەرك ئەتكەن بولىدۇ. رەسۇلۇللانىڭ سۈننىتىنى ئومۇميۈزلۈك مەن قوبۇل قىلمايمەن دېگەن ئادەم ئىماندىن ئاجراپ كېتىدۇ. دىننى تەرك ئەتكەن بولىدۇ. دىننى تەرك، ئىماندىن ئاجراپ كەتتى، دىندىن چىقىپ كەتتى ئۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى يا، مەن ئەتائەنى پەقەد ئەتائەللا، ۋە مەن ئەسانى پەقەد ئەسەللا. كىم مەندەك مۇھەممەد ئەلەيھىسسالامغا بويسۇنسا، ئاللاغا بويسۇنغان بولىدۇ. كىم مەندەك مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارشىلىق كۆرسەتسە، ئاللاغا قارشىلىق قىلغان بولدى. بىر ئادەم ئاللاغا قارشىلىق قىلسا، قەيەردە ئۇ ئىمان ئۇنىڭدا؟ يەنە شۇنىڭدەك، جانابى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، قۇل ئىن كۇنتۇم تۇھىببۇنەللا فەتتەبىئۇنى يۇھبىبكۇمۇللا. سەن دۇنياغا ئېلان قىل، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام. ئاللاغا بىز ئامراق، ئاللاغا مەھەببىتىم بار دەيدىغان ئادەم مەندەك رەسۇلۇللاغا ئەگەشسۇن. رەسۇلۇللاغا ئەگەشسە، ئاللا ياخشى كۆرىدۇ دەيدۇ. ئاندىن رەسۇلۇللاغا ئەگەشمەي تۇرۇپ، ئاللاغا مەھەببىتىم بار، ئاللاغا ئىمانىم بار دېسە، يەنە ئاللا ئۇ ئادەمنى مەھەببەت قىلمايدۇ. شۇڭا رەسۇلۇللاغا ئەگەشىش كېرەك. رەسۇلۇللاغا ئەگەشكەندە، ئاندىن بىزنىڭكى ئىمانىمىز بولىدۇ. بولمىسا دۇنيادا ئاللانىڭ بارلىقىغا ئىشىنىدىغان نۇرغۇن ئىنسانلار بار. ئاشۇ ئىنسانلارمۇ ئاللانىڭ بارلىقىغا ئىشىنىدۇ. لېكىن پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىشەنمەيدۇ. شۇنىڭدەك ئاللا تائالانىڭ ئىسىم سىپاتلىرىغا ئىشەنمەيدۇ، مەسىلەن. نۇرغۇن ئىشلار بار. ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىشىنىش، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىش ئاللاغا كەلتۈرگەن ئىماننىڭ بىر قىسمى ئۇ. لا ئىلاھە ئىللاللا دېگەندىكىن مۇھەممەد رەسۇلۇللا بىللە، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېگەندە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ بىللە. ئەمدى پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننەتلىرىنى چىڭ تۇتۇپ، دىنىمىزنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭ پەيغەمبىرىمىز ھاياتىنىڭ ئاخىرىدىمۇ بىزگە قىلىپ قويغان ۋەسىيەتلىرىنىڭ بىرسى نېمە دېسە، تەرەكتۇ لەكۇم ئەمرەين ما ئىن تەمەسسەكتۇم بىھىما لەن تەزىللۇ ئەبەدا. كىتابى ۋە سۈننەتى. كىتابۇللا ۋە سۈننەتى دەيدۇ. ئىككى ئىشنى چىڭ تۇتساڭلار ئازمايسىلەر. بىرىنچى، ئاللانىڭ كىتابى قۇرئانى كەرىم، ئىككىنچى، مېنىڭ سۈننىتىم بولغان مۇبارەك سۆزلىرىم. مۇشۇنى چىڭ تۇتساڭلار، سىلەر ئېزىپ كەتمەيسىلەر دېدى. شۇڭا ھازىرمۇ بىزنىڭكى مىللىتىمىز بۇرۇندىن تارتىپ ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىدە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا ئەمەل قىلىپ كەلگەن. ئىجما، قىياس دېگەن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ تارماقلىرى. شۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادىن يەنە ئىجما، قىياس دېگەن نۇرغۇن دەلىللىرىمىز چىقىدۇ. ئۇمۇ كىتابى سۈننەتنىڭ ئىچىدىكى تارماقلار. ئەمما ئاساسىي مەنبە قايسى دېسە، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا. پەيغەمبىرىمنىڭ مۇبارەك ھەدىسلىرى. بۇنىڭغا ئالاھىدە ئەھمىيەت بېرىش لازىم. ھەتتا پەيغەمبىرىم ئەززۇ ئەلەيھا بىن نەۋاجىز. سىلەر مېنىڭ سۈننىتىمنى، خۇلەپا راشىدىن مەھدىيلەرنىڭ سۈننىتىنى چىڭ تۇتۇڭلار. مېنىڭ سۈننىتىم ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلىلەر قىلغان سۈننەت، بۇ خۇلەپا راشىدىن بولىدۇ. بۇلارنىڭ سۈننەتلىرىنى چىڭ تۇتۇڭلار. سۈننەتنى تۇتقاندا ئېغىز چىشىڭلارنى چىشلىگەندەك تۇتۇڭلار. ئېغىز چىشلىگەن نەرسە ھېچكىم ئاجرىتالمايدۇ. سۈننەتكە ئاينىدا مۇستەھكەم ئېسىلىڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق تەۋسىيە قىلغان. شۇنىڭ ئۈچۈن تارىختىن بۇيان ئېزىپ كەلگەن ئىنسانلارنىڭ ئۆزى نېمە سەۋەبتىن ئەھلى ئىسلامنىڭ ئىچىدە مۇشۇ ھازىرقى ئاجىزلىق كەپ قالدى؟ نېمە سەۋەبتىن ئاجىزلىق يۈز بېرىپ قالدى دېسە، ئاشۇنىڭ بىر سەۋەبى، ئاشۇ سۈننەتنى تەرك ئەتكەن سەۋەبتىن، ئاشۇ پەيغەمبىرىمنىڭ مۇبارەك ھەدىسلىرىگە ئەمەل قىلماي، بىرسى قەدەرىيە بولۇۋالغان، بىرسى قوپاپ مۆتىزىلە بولۇۋالغان، بىرسى قوپاپ بىلەن كەررامىيە بولۇۋالغان، بىرسى قوپاپ مۇرجىئىيە بولۇۋالغان، باشقا-باشقا پەرىقىلارغا چىقىۋەتتى. ئاي، پەرىقىگە چىقىۋېتىشكە سەۋەب نېمە؟ سۈننەتنى تەرك ئەتكەنلىك. پەيغەمبىرىمنىڭ سۈننىتىگە كەلگەن بولسا، ئۇ مۇرجىئە بولمايدۇ، كەررامىيە بولمايدۇ ۋە قەدەرىيە بولمايدۇ. ھەر خىل پەرىقىگە بۆلۈنۈپ كەتمەيدۇ. خىلاپەتنىڭ ئۆزىنى، ئىسلامىي خىلاپەتلىرىنى ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر تۈرلۈك كۈچ-قۇۋۋەت دۆلەتلەرنى ئاغدۇرۇۋېتىشقا نۇرغۇن ئاشۇنداق كۈچلەر، ئېزىپ كەتكەن پەرىقلەر سەۋەبچى بولغان. توغرا. شۇ سەۋەبتىن بىز بۇ پەيغەمبىرىمىزگە قالدۇرۇپ قويغان كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى چىڭ تۇتۇشىمىز لازىم. شۇڭا بىزنىڭ مىللىتىمىزگە قىلىدىغان تەۋسىيەمىز، پەيغەمبىرىم مۇشۇنداق دېگەن دېسە، سەللەمنا دەپ قوبۇل قىلىشىمىز كېرەك. ئۆزلىرىمىز بولاپ قالسا، قىلالماي قالغانغا ئاللادىن ئەپۋى، كەچۈرۈم سوراش كېرەك. ئەمما قارشى چىقماسلىق لازىم. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى ئاخىرىدا، ئەمدى جەمئىيەت ھەقىقەتەن سىلەر دەپ ئۆتكەندەك، زامان ئاخىرى بولغانسېرى مۇشۇ ھەر خىل مۇسۇلماننى دىنىدىن يىراقلاشتۇرىدىغان ھەر خىل پىكىر، دىنى ھەققىدە شۈبھەگە چۈشۈرىدىغان، دىن نامىدا ھەتتاكى بۇلارنىڭكى نۇرغۇن شۇ ئازغۇن پىرقىلەرمۇ باش كۆتۈرىدىكەن ئەمدى جەمئىيەتتە. شۇڭا مۇسۇلمان داۋاملىق ھەزەر ئەيلىمىسە، تەقۋادار، ھەقىقىي دىننى چۈشەنگەن ئالىملارنىڭ كەينىگە ئەگىشىپ ماڭمىسا، بۈگۈن ئەمدى شۇ دىن نامىدا تۇرۇپمۇ نۇرغۇن ئىنسانلارنى ئازدۇرۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. جەمئىيەت قانچىلىك، جەمئىيەتتىكى ئىنسانلار قانچىلىك بۇزۇلۇپ كەتسۇن، قانچىلىك پىتنە-پاسات جەمئىيەتتە ئەۋج ئالسۇن، لېكىن رەسۇلىمىزنىڭ شۇنداق بىر خۇش بېشارىتى، خۇش خەۋىرى بار. ئەمدى مۇشۇ سەھىھ مۇسلىم تىلغا ئالغان بىر ھەدىس، مۇشۇنى بىراز شەرھلەپ ئۆتسەك، قىيامەت قايىم بولغۇچە ھەق ئۈستىدە مۇستەھكەم، ئوچۇق ئاشكارا تۇرىدىغان بىر تۈركۈم، مېنىڭ ئۈممىتىمدىن بىر تۈركۈم كىشىلەر بولىدۇ دېگەن رەسۇلۇللانىڭ شۇ ھەدىسى بىلەن تۈگەتكەن بولساق. بۇ ھەقتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەزالۇ تائىفەتۇن مىن ئۈممەتى، مېنىڭ ئۈممىتىمدىن بىر جامائەت ھەمىشە تۇرىدۇ، زاھىرىنە ئەلەل ھەق، ھەقنىڭ ئۈستىدە مۇستەھكەم، ئاشكارا ھەقنىڭ ئۈستىدە تۇرغان ھالەتتە بۇلار ھەق بىلەن چىڭ تۇرىدۇ، قىيامەت تۇرۇپ بولغۇچە، دېدى. بۇ پەيغەمبىرىمنىڭ ئالاھىدە خۇش خەۋىرى. ئەگەر ئاشۇ ھەق ئۈستىدە تۇرغان بىر جامائەت قىيامەتكە تۇرىدۇ دېمىگەن بولسا، بىزمۇ ئەمدى خاتا كەتكەن ئىنسانلار بولا دەپ نۇرغۇن ئەھلى سۈننەت ئۆلىمالارنىڭ ئۆزىمۇ ناھايىتى روھىي چۈشكۈنلۈككە ئۇچرايمىز ئەمدى. بەكمۇ مەيۈسلىنىپ كېتىمىز. ئەمما پەيغەمبىرىم بۇ خۇش خەۋەرنى بېرىپ يۈرىكىمىزنى كۆتۈرىدۇ. بىر جامائەت ھەقنىڭ ئۈستىدە تۇرىدىغان ئادەم ھەرقانچە دۇنيانىڭ ئۆزىنى غۇربەتچىلىك باسسىمۇ، يەنە شۇ زاماندا ھەقنىڭ ئۈستىدە تۇرىدىغان بىر جامائەت ئۈممىتىمدىن داۋاملىشىدۇ دەيدۇ. ئۇ قايسى دېسە، پۈتۈن ئۆلىمالارنىڭ ئىجمائى بىلەن، پەيغەمبىرىمنىڭ ئەلەيكۇم بىسۈننەتى ۋە سۈننەتۇل خۇلەپا راشىدىنگە ھەدىسلىرى بىلەن، يەنە ئەلەيكۇم بىل جامائەت، جامائەتنى چىڭ تۇتۇڭلار دېگەن ھەدىسنىڭ ھۆكمى بىلەن، ئىتتەبىئۇ سىۋادەل ئەزەم دېگەن ھەدىسلارنىڭ ئىشقىلىپ بىر نەچچە تۈرلۈك، بەزىسى ئەڭ سەھىھ، بەزىسى زەئىپ بولسىمۇ، شۇ ھەدىسلارنىڭ ھەممىسىنىڭ مەقسىتى نېمىگە كۈچلەندۈرىدۇ دېسە، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى چىڭ تۇتۇشنى كۈچلەندۈرىدۇ. شۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا بىلەن چىڭ تۇرىدىغان جامائەت، بۇ ھەقنىڭ ئۈستىدىكى جامائەت دەيدۇ. ئان پۈتۈن جۇمھۇر ئۆلىمالار زادى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى ھەممە ئادەم دەۋا قىلىدۇ ئەمدى. بىزمۇ قۇرئان بىلەن ماڭدۇق، ھەدىس بىلەن ماڭدۇق دەپ دەۋا قىلىدۇ. يەنە ئۇنىڭدىن ئىچىدىمۇ كىم دېسە، ئەھلى سۈننەت ۋەل جامائەت. مەخسۇس بىر پەرىقە ئەمدى بۇ. ئەھلى سۈننەت ۋەل جامائەت. ئەھلى سۈننەت ۋەل جامائەت بولۇپمۇ، شۇ ئەھلى سۈننەت ۋەل جامائەتنىڭ ئىچىدىكى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا ناھايىتى ئەھمىيەت بېرىپ، ئۆزىنىڭ رەيىنى، ئۆزىنىڭ خىيالىنى، ئۆزىنىڭ پىكرىنى ۋە ئۆزىنىڭ جەمئىيەتتىكى ئىشىنى ئۇنىڭغا كىرگۈزۈشنى خالىمايدۇ. پۈتۈن ئىشىنى كىتاب سۈننەتكە بويسۇندۇرۇشنى خالايدۇ، ئەمما كىتابى سۈننەتنىڭ ئىشىنى ئۆزىنىڭ رەيىگە بويسۇندۇرمايدۇ. بۇنداق كىشى ئەھلى سۈننەت ۋەل جامائەت بولىدۇ. جۇمھۇر ئۆلىمالار مۇشۇ ھەدىسلاردىكى، سۈننەتنى چىڭ تۇتۇڭلار، ئەلەيكۇم بىل جامائەت دېگەن بۇ، يەدۇللاھى ئەلەل جامائەت، ئاللا تائالانىڭ يەدى جامائەت ئۈستىگە سابىت، مۇشۇ ھەدىسلارنىڭ ھەممىدە كىمنى ئىرادە قىلىدۇ دېسە، ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئىرادە قىلىدۇ. شۇ ئەھلى سۈننەت ۋەل جامائەت دېگەن ئىپرات، تەپرىتتىن خالىي. ئىپرات دېگەن نېمە؟ چېكىدىن ئاشۇرۇۋېتىش. تەپرىت دېگەن نېمە دېسە، تۆۋەنگە چۈشۈۋېلىش. مەسىلەن، چېكىدىن ئاشۇرۇۋېتىش دېگىنىمىز دەرھال بىر ئادەمنى ئىتتىكلىككە كاپىرغا ھەملە قىلىۋېتىپ، كىچىككىنە كەمچىلىك ئۆتكۈزۈپ بولغۇچە ئۇ كاپىر، بۇ كاپىر دەپ تەكپىرچىلىك قىلىدىغان ئىشلار بولىدۇ. بۇ چېكىدىن ئاشۇرۇۋاتقانلىق. ئەمدى تۆۋەنگە چۈشۈپ كېتىش بولىدۇ. سەندە بىر قەلبىڭدە ئىمان بولسا، ئەمىلىڭ شەرىئەتكە ئۇيغۇن بولمىسىمۇ، ئەمەل ئىبادەت قىلمىساڭمۇ، بولاۋېرىدۇ. سەن ئاللانى تونۇپ قويساڭ، سەن مۆمىن دەپ قويىدىغان. مانا بۇ ئەمەل قىلمىساڭمۇ بولىدۇ دەپ قويىدىغان. بۇ قاتتىق تۆۋەنگە ساڭگىلاپ كەتكەنلىك. بۇ بوشىتىۋاتقانلىق. بۇ تۆۋەنگە چۈشۈپ كەتكەنلىك. شۇڭا ئاشۇرۇۋېتىشمۇ خاتا، تۆۋەنگە چۈشۈرۈۋېتىشمۇ خاتا. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. شۇ سۈرە پاتىھەدىكى جانابى ئاللا تائالا كۆرسەتكەن سىراتەل مۇستەقىم يولىنى مېڭىش كېرەك. سىراتەل مۇستەقىم كىمنىڭ يولى؟ يەنى شۇ ئوتتۇرا ھال يول. ئوتتۇرا ھال دېگىنىمىز، ئازغۇنلۇق بىلەن توغرىنىڭ ئوتتۇرىسىدىكى ئوتتۇرا ھال دېگەن گەپ ئەمەس. توغرىنىڭ ئىچىدىكى ئوتتۇرا ھال دېگەن گەپ. ئۇ خاتاغا يېرىم ساڭگىلاڭ دېگەن گەپ ئەمەس. خوش. ئوتتۇرا ھال دېسە ئەمدى بەزىدە ئەمدى چۈشىنىپ، ئوتتۇرا ھال يول دېدى، ما ئەھلى ئىلمى. ئوتتۇرا ھال دېگەن مۇشۇ كۇفر بىلەن ئىماننىڭ ئوتتۇرىسىدا مېڭە دېگەن گەپ چاغ دەپ چۈشىنىپ خاتا ھەملە قىلىدىغان ئىشلىرىمۇ بار. بۇمۇ يوق ئەمەس جەمئىيەتتە. ئوتتۇرا ھال يول دېگەن ما دىنىمىزنىڭ ئەڭ ئەلا قىسمى بولىدۇ. چىڭىتىۋاتىدىغان قىسمى، ئەڭ تۆۋەن سالپا قىسمى بولىدۇ. ئاشۇنىڭ ئوتتۇرىسىدىكى بىزگە لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا. مۇشۇنىڭغا قاراپ تۇرۇپ، ئان ماڭغان يول دېگەن گەپ. شۇڭا ئەھلى سۈننەت ۋەل جامائەت بىر ئادەم بىر جىنايەت ئۆتكەزسە پاسىق دەيدۇ، كاپىر دېمەيدۇ. خاۋارىج پىرقىسى نېمە دەيدۇ؟ بىر گۇناھى كەبىر قىلغان ئادەمنى كاپىر دەيدۇ. خوش. ھېلىقى گۇناھى كەبىر قىلغان ئادەمنى، مەسىلەن، مۇرجىئە پىرقىسى بار. ھېچنېمە بولمايدۇ گۇناھ قىلسا، بولاۋۇر دەپ قويىدىغان پىرقە بار. ئۇ مۇرجىئە بولدى شۇڭا. شۇڭا خاۋارىجمۇ بولماي، مۇرجىئەمۇ بولماي. شۇڭا ئاگاھلاندۇرغان بولسا كېرەك. ئۈممىتىم 73 پىرقىگە بولۇپ كېتىدۇ. بىرسىدىن باشقىسى جەھەننەمدە دەپ ئاگاھلاندۇرغان. ئاگاھلاندۇرغان ھەدىس بار يەنە. خىلمۇ خىل پىرقىلارغا ئۆتۈۋالغانلارنى ئاللا پەيغەمبىرىمىز ناھايىتى تەنقىدلەپ، ئاشۇ بىر پىرقىدە مېڭىشنى. ئەنە شۇڭا بۇ ئەھلى سۈننەت ۋەل جامائەت يول دېگەن، وجعلناكم أمة وسطا لتكونوا شهداء دېگەن ئايەتنىڭ ھۆكمى بىلەن بۇ ئۈممىتى ۋەسەت دېگىلىك. ۋەسەت دېگەن ئادىل دېگەن گەپ. ئاللا ئادىل دېۋاتسىمۇ بۇ يەرگە ئۇدۇلەن ئىبارەت ئەكەلمەي، ۋەسەتەن ئىبارەت ئەكەپ قويغانلىقىمۇ، ئاشۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ماڭىدىغان يولى، ئاشۇ ئوتتۇرا ھال تاقەت كەلتۈرەلەيدىغان. ئۇنى تاقەت كەلتۈرەلەيدىغان يولنى كىم بايان قىلىپ بەردى دېسە، پەيغەمبىرىم بايان قىلىپ بەردى يا. يسرا ولا تعسرا، بشرا ولا تنفرا. ئاسانلىق كەلتۈرۈڭلار، مۈشكۈللۈك كەلتۈرمەڭلار. خوش خەۋەر بېرىڭلار، بەك قورقۇتۇپ، ئۈركۈتۈۋاتماڭلار. ئوتتۇرا ھال يولدا مېڭىڭلار. الدين يسر. مۇھىمدا كەلتۈردى. ئەمما بۇنىڭغا قاراپ تۇرۇپ دىندىن چىقىپ كېتىش بولمايدۇ. بۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇنىڭ ئۆزى ئاستىغا ساڭگىلاپ كېتىشكە بولمايدۇ. ياق، بۇ ھەدىسكە ئەمەل قىلمايتتى، مەن چىڭ تۇرۇتقان يەردە تۇرتتۇم دەپ، باشقا مۇسۇلمانلارنى يەنە بىر مىسال كەلتۈرسەك، مەسىلەن، شۇ ئوتتۇرا ھاللىق دېگەن سۆزنى مىسال كەلتۈرسەك، مەسىلەن، مانا شىرەنىڭكى يۇمىلاق يېرىنى بىر ھەقىقەت دېسەك، سەن بۇ يەردە، ئۇ يەر، بۇ يەر ئەمەس، دەل ئوتتۇرىدا، ھەقىقەتنىڭ ئوتتۇرىدا ماڭ دېگەن گەپمۇ؟ ھەقىقەت يولىنىڭ بۇ قاپ ئوتتۇرا، ھەقىقەتنىڭ ئۆزىدە ماڭ. چۈنكى ما ئىككى تەرىپى ئەھلى ئىسلام. ما تەرىپىدىمۇ ئەھلى ئىسلام بار، ئا تەرىپىدىمۇ ئەھلى ئىسلام بار. ئىندىكىلەرمۇ دەلىل كەلتۈرىدۇ ئايەت ھەدىستىن، مىندىكىلەرمۇ دەلىل كەلتۈرىدۇ ئايەت ھەدىستىن. ئەمما لېكىن ما بىسى چۈشىنىشتە باي دەپ ئۆتكەندەك، ئىمان بولسا بولدى، قالغان ئەمەل ئىبادەتكە ئاللانىڭ نېمىسى چۈشمەيدۇ؟ ھاي چۈشمەيدۇ، ئاللا دىلىڭىز قالايتتى، ئەمىلىڭىز قالىمايتتى دەمدىكەن، تۇرۇۋاتقىنى، ما بىر تەرىپى، بوشىتىۋاتقان تەرەپ. چىڭىتىۋاتقان تەرەپ، بىر ئادەم شۇنداق بىر كەمچىلىكنى ئۆتكەزسە، ئەمدى سەن ئەبەدىي دوزىخى، ھەرگىز سېنىڭ گۇناھىڭنى ئاللا مەغپىرەت قىلماي، سەن كاپىر بولاپ كەتتىڭ دەپ، كاپىرلىق بىلەن ئۇنىڭغا ئۆلۈم ھۆكۈم كېسىپ بىردەمدە تۇتقان. ئۇ يەنە بىر تەرىپى. ئوتتۇرىدىكى تەرەپ، ھېلىقى بايتتىم گۇناھ، كەمچىلىك قىلغان ئادەمنى ئېيتتۇققۇ، كەمچىلىك قىلغان ئادەمنى ما بىر تەرەپتىكىلەر نېمە دېدى؟ ھېچنېمە بولمايتتى دېدى. بىر تەرەپتىكى نېمە دەۋاتتى؟ كاپىر دەۋاتتى. كاپىرمۇ ئەمەس، ھېچنېمە بولمايتتى ئەمەس، پاسىق مۇسۇلمان بوپتۇ دېسە، ما ئوتتۇرا ھال يولى بولغان بولدى. شۇڭا ئەھلى سۈننەت ۋەل جامائەت بىر ئادەم بىر گۇناھنى قىلىپ سالغان بولسا، پاسىق بوپتۇ ئۇ ئادەم، تۆۋە قىلىش كېرەك دەيمىز، سالىھ بولاش ئۈچۈن. ئەمما كاپىر بولمايدۇ. ھېچنېمە بولمايتتى ئەمەس. ئاللا ئۇنىڭدىن نېمە ئاتىدۇ؟ ھېساب ئاتىدۇ. تۆۋە قىلمىسا جازاسى بار. شۇنىڭ ئۈچۈن ئەھلى سۈننەت ۋەل جامائەت بەك چىڭ، قاتتىق مۇتەشەددىتمۇ ئەمەس، ياكى قاتتىق ئانداق مۇرجىئە، بەك ئەمەل قىلمىسىمۇ دەيدىغان مۇنداق پەرىقىمۇ ئەمەس، ئوتتۇرا ھال يول دېگەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتسەك ئەمدى ئاخىرلاشتى ماۋزۇمىز. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ 19-سانىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. رەببىم مۇشۇنداق غېرىبلار كۆپەيگەن، بولۇپمۇ بىزدەك بىر مىللەتنىڭ ياشاۋاتقان بۈگۈنكى ھالىتىمىزدە مۇستەھكەم توغرا يولدا تەۋرەنمەستىن مېڭىشقا ھەر بىرىمىزنى مۇيەسسەر قىلسۇن. رەسۇلۇللا خۇش بېشارەت بەرگەن، شۇ مۇبارەك بولسۇن دېگەن، شۇ نۇرغۇن ئىنسانلارنىڭ، يەنى ئەمەلىيەتتىمۇ تا مۇشۇ قۇرئانى كەرىمدىمۇ رەببىم، ئەگەر زېمىن ئەھلىنىڭ كۆپىنچىسىگە ئەگەشسەڭ، ئازدۇرۇۋېتىدۇ. كۆپ سانلىقىغا ئەگەشسەڭ، ئازدۇرۇۋېتىدۇ سېنى ھەق يولدىن دېگەن رەببىمنىڭ سۆزى بار. مۇشۇنداق ئەنە شۇ ئازماي، ئازلارنىڭ ۋە ئازنىڭ ئىچىدە تۇرۇپمۇ ئۆزىنىڭكى يولىدىن، مەيدانىدىن، دىنىدىن ھېچقاچان تەۋرىنىپ قالمايدىغان مۇستەھكەم ياشاپ، رەببىگە ئۇچرىشىدىغان ئاشۇنداق مۇئمىنلەردىن قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز بۇ ئۇلۇغ سائەت مىنۇتلاردا. ھەر بىرىمىزنى ئەنە شۇ رەسۇلۇللا خۇش بېشارەت بەرگەن ئاشۇ ئۈممىتىنىڭ ئىچىدىكى ئاشۇ بەختلىك كىشىلەردىن قىلسۇن دەپ تىلەيمىز. رەببىم ئۆمۈر بەرسە، ئەتە ئوخشاش سائەتتە كۆرۈشكىچە، ئاللاھقا تاپشۇرىمىز ھەممىڭلارنى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.